میں نے آپ سے یہ کہا تھا کہ پوری دنیا میں جو مقابلہ ہوا اس مقابلے میں پہلی پوزیشن حاصل کی تھی قاری ایوب نے، اور اب جب قاری ایوب نے آپ کے سامنے تلاوت کی ہے تو آپ کو اس بات کا بخوبی اندازہ ہو گیا ہوگا کہ جو اس نے انعام حاصل کیا ہے یہ صحیح معنی میں اس کا حقدار تھا، اور الحمدللہ اس نے وہ انعام حاصل کیا ہے۔ اب وقت بڑے اہم موڑ میں داخل ہو چکا ہے۔ صرف دو قاری صاحبان باقی ہیں اور وہ دلوں کی دھڑکن ہیں، وہ ہر دل عزیز شخصیات ہیں، جن میں سے ایک کا نام الشیخ المقری رافت حسین علی یوسف ہیں، دوسرے الشیخ المقری حجاج رمضان الہنداوی ہیں۔ لیکن میں جب دعوت دینے جا رہا ہوں، ہم تمام کی دلوں کی دھڑکن شیخ المقری رافت حسین علی یوسف، اب میرا دل کر رہا ہے کہ آپ حضرات ایک دفعہ بھرپور انداز میں ان کی طرف سے آپ کو سلام کرتا ہوں اور آپ بھرپور انداز میں ان کا جواب دیجئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ذرا محفل کی بیداری کے لیے، چونکہ سحری کا وقت قریب آ رہا ہے، اس سے ذرا بیداری کا ثبوت دیں اور بھرپور انداز میں جواب دیں۔ نعرہ تکبیر! ایسے نہیں، تو جب لگاتا تھا نعرہ خیبر توڑ دیتا تھا، دجلہ کو حکم دیتا رستہ چھوڑ دیتا تھا۔ ایسے نہیں، مسلمان کی طرح پورے جوش و خروش کے ساتھ تو جب لگاتا تھا نعرہ خیبر توڑ دیتا تھا، دجلہ کو حکم دیتا رستہ چھوڑ دیتا تھا۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا
هو الذي أرسل رسوله بالهدى هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. الله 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 يفتح عليه. لقد صدق الله رسوله بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. ما شاء الله ما شاء الله. الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا. الله الله فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. الله الله هو الذي أرسل رسوله بالهدى هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. محمد رسول الله. حيك الله حيك الله. الله يفتح عليه. صلى الله عليه وسلم. محمد رسول الله. الله صلى الله عليه وسلم. محمد رسول الله.
محمد رسول الله والذين معه أشداء على الكفار يا سلام يا سلام. هو الذي أرسل رسوله بالهدى هو الذي أرسل رسوله بالهدى هو وكفى بالله شهيدا محمد رسول الله محمد رسول والذين معه مبروك يا شيخ ما شاء الله. محمد رسول الله
محمد رسول الله والذين معه أشداء على الكفار تريهم ركعا سجدا تريهم ركعا سجدا والذين معه ما شاء الله ما شاء الله आगे चल जाओ चलो बेटा आगे जाओ जाओ سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل كزرع يعجب الله ليغيظ به الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى
الذي خلق فسوى والذي قدر فهدى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي قدر إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه اللهم زد ما شاء الله يا شيخ ما شاء الله ما شاء الله قد أفلح من تزكى وذكر
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله انزل الرحمة يا شيخ. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله تفضلوا يا اخوان، تنزل الرحمه ما شاء الله، تنزل الرحمه. قل أعوذ برب الفلق من